الله لي كب كيك. مرجان هو اللي راح يوجد لنا لي كب كيك. ها يا مسيو مرجان واش راح توجد؟ كب كيك à la vanille. Ouais. Donc nature, on va pas mettre le chocolat. Ouais. On va les garnir d'une ganache au chocolat blanc. Très bien, parce que toi t'aimes bien. Ouais. Voilà, moi je n'aime pas le chocolat noir, donc on déroule une ganache montée au chocolat blanc. Donc, goulna les ingrédients. C'est quoi? On a besoin de quoi? La crème liquide. Ouais. Et d'ailleurs, on a déjà une recette dans les cupcakes. نهار جاو هذوك لي تورك لي كوبان سمالو. Ouais, معليش je mettrai le lien. Vas-y. L'huile. Ouais. La levure chimique. Très bien. Et la farine. Et après la farine. Et là, il y a quoi dans le bol? T'as fait quoi là? On a mélangé les œufs avec le sucre. Voilà. Très bien. Donc on a blanchi les œufs avec le sucre. Là, c'est bien blanc. Hein. Allez, donc tu mets ton batteur en route. Un ou deux? Bah 3, hein, parce que 2 c'est une petite vitesse. Hein. Voilà, très bien. Toutes les petites bulles sont parties. Ouais. Une main elle tient le bol et la deuxième elle tient le batteur. T'as besoin d'aide? Tu veux que je rajoute l'huile et la crème? Ou tu fais seul? Donc tu mets ton batteur sous 0. Voilà. Allez, rajoute ta crème. Rajoute ta crème. Oui, tout. Voilà. Et après, huile de table. Allez, active un peu. Et huile. Très bien. Ouais. Voilà, donc tu as fini. Tu mets là, comme ça tu auras de l'espace. Et après, donc tu vas mélanger. Tu vas rajouter la farine et la levure chimique. Voilà. كملوا لا روسيت تاعنا. لهنا جوست اتوماج جوست نعت. شوفوا لهنا لا جينوا شوكولا سبق وشاركتها معكم. دونك مازال سخونه. دونك نخليها تبرد et après je vais démouler. Pour préparer quoi, Marjane? Pour préparer le royal. Le royal. Et qui a demandé le royal chocolat? Moi. ها يا وليدي درك كمل عمر ليمول تاعك. Mais il faut pas trop mettre sinon après ça va déborder. Très bien, très bien. قال لكم مرجان ما تعمروهاش بزاف parce que من بعد pendant la cuisson ça va déborder. Oui. Donc tu mets juste la moitié. زيد شويه برك زيد شويه. لهنا ما وصلتش encore la moitié. Pas trop. Stop. Et je veux bien que tu travailles proprement, d'accord? Il faut pas que ça... Après ça coule un peu, c'est pas grave. Voilà, très bien. زيد عمر la quatrième. قداش عندك؟ واحدة، زوج، ثلاثة، أربعة. Continue. Ouais, t'as raison. Prends ton temps. Prends ton temps. وديك اللي دونا صغيرونا. C'est surtout que ça coule lentement. T'es sûr comme ça, c'est bon? ولا تزيد شوية؟ تزيد؟ C'est bon? ها يا مالا donc زيد la cinquième. Donc لازم الكل يديو لاباغ تاعهم خير tous les copains. Si tu veux Morjane, نديرو la moitié chocolat, qu'est-ce que t'en penses? نديرو moitié vanille, ganache chocolat monté, ou la deuxième نديروها chocolat. Il nous reste encore, regarde, il nous reste encore la pâte. Oui? T'es d'accord? Et ben voilà, c'est parti. Comme ça, ton buffet, il sera super joli. Et ben voilà, حنا نكملو ونرجع لكم من بعد إن شاء الله. كما شفتوا معايا البنات دونك لي بريباراتيف بور لانيفرسير دو مرجان عيد ميلاده العشر. دونك في كل مره دائما نخليه يدخل معايا الكوزينه ويدير معايا لي كب كيك، يدير معايا الجاتو، نشاورو تاني نقول له واش من كولور تحب ندير لك، واش من جاتو نحب ندير لك. فوالا وتفاهمنا درنا ان بوفي فريمون ساهل ماهل وبافكار
بسيطة للتزيين ولا ديكو. البارح شفت بزاف لي ميساج تاعكم في انستغرام في فيسبوك. فوالا مينا ديري لنا دي زيدي بوغ ان بوفي دو نيسونس ولا الحفلات النجاح، باسكو هاد الايامات بزاف حفلات النجاح ان شاء الله ربي يدومها عليكم وعلينا، ولا بوغ ان انيفرسير. دونك فوالا هي بور البوفي. البنات اللي سقساوني درت له دي كوب كيك شوكولا، كوب كيك على فاني، درنا دي سابلي بات داموند ودرنا دي بوب كيك فاسيل ونوتولا. فريمون وصفه بزاف سهله. ما قدرتش نشارك معاكم كل شيء باسكو المونتاج بزاف طويل، والبارح ما نكذبش عليكم ما قدرتش نصور كل شيء. جي رونجي مون تليفون، جو مي سوي اوكوبي دو سون غاتو دانيفرسير باسكو ان فيت غاتو ايتاج بزاف يدي الوقت، ومع لا كريم ومع السخانه في الجاردان. دونك حطي في الفريغو عاودي هزي عاودي حطي ميم ما تابل يعني ما حطيتهاش يعني فريمون بيان غارني. كل دقيقه نخرج حاجه باسكو مع الشمس وكامل ومع لا غارنيتور دوب وتفسد الشوكولا. دونك فوالا توضيح صغير. انا دونك نخليكم تكملوا معايا، وان شاء الله الافكار اللي حنعطيكم اليوم ان شاء الله تستفادوا منها وتفرحوا وليداتكم كما فرحت وليدي انايا. دونك سي بارتي نخليكم تتابعوا. وي سي بو. J'ai fini de bonbons là. Fais voir. Oui, c'est une très bonne idée. Voilà, ça fait joli. Donc tu finis de remplir tes sachets. Très bien. On va regarde le marron et le bleu, c'est joli. Et après, t'as bien aimé cette idée, Marjane, de les accrocher là, comme ça on va les mettre au milieu au centre de la table pour décorer. T'as vu? Après on va gonfler les ballons et tout ça. T'as fini? Ouais. Allez, remplis encore le dernier. Bah, si t'es fatigué, moi je vais t'aider, d'accord? Et ça, Marjane, regarde, comme c'est bleu, on va le mettre sur ton royal chocolat. Regarde. Par contre, on n'a pas le chiffre. On va essayer de chercher dans la boîte. On va chercher 1 et 0. Comme ça, on va faire le 10. Je pense pas qu'il y ait 0. La grande Marjane, Allah يبارك. Tu sais que ma page aussi, elle a 10 ans demain? Eh oui. Donc on va fêter 2 anniversaires. On va fêter 2 anniversaires. Ah, on n'a pas montré. C'est chaud encore ou pas? Je sais pas. Tu peux me montrer un? Franchement, attention de ne pas brûler les doigts. Montre. Ah là là, il est magnifique. Marjane, tu sais, t'attends jusqu'à que ça refroidisse et tu vas démouler. T'as réussi? Oui. Ah ben c'est super. Montre. Mets sur ta main. Comme ça, on va voir les résultats. Waouh, machallah, bravo Marjane, t'as réussi. Hein? Allez, maintenant, on va finir. Et on revient après, Inch'Allah, d'accord? Ok. Allez, c'est parti. عسلامة البنات. فوالا نهار الثاني لو دوزيام جور نهار عيد ميلاد مرجان. قلت لكم لا في وجدنا لي ساشي دو بونبون لي بوات دو روميرسيمون بور لي كوبان. دونك وجدنا ابوبري واش راح نحطو في البوفي تو. خيرنا تاني الالوان. دونك فوالا هذوك لي بوات شفتو مرجان حط فيهم انا خيرت لي بونبون كراميل ما كاين لا جيلاتين لا والو avec des M&M's. دونك فوالا درنا تاني d'autres sachets. on sait jamais يعودوا ما يكفيوناش ولا حاجه سورتو ولا هكذا باسكو انا فيا طبيعه كي يجيو لي كوبان ويوصلوهم والديهم ويجيو معاهم ان فيت دي بتيت سور دي بتي فرير توجور نحب نفرحهم بحاجه ما يروحوش بيديهم فراغه. هذا هكذا حنايا موا جي سي مي زابيتود ان فيت. ابري كل واحد وكيفاش يدير. دونك فوالا ودرت لهم ثاني كثرت لهم لي ساشي دو بونبون. جي دي باسكو كي نديرو دي اكتيفيتي ولا نديرو جو ديفينيت ولا اللي يربح ça sera une récompense. Donc voilà une petite activité هكذا pendant les anniversaires. البنات امنوني والله العظيم ما شريت والو pour la déco de son anniversaire. j'ai récupéré الشي اللي بقى لي من عيد ميلاد خوه تاع من الاول. l'anniversaire de ميلان تاع 11 اللي درتو عام الاول باسكو الله يبارك درت له حفله كبيره وميم طون كانت مع حفله النجاح تاعو son passage au collège. et bah du coup شفتوا معايا لي غاتو اللي درت له son buffet الله يبارك il était complet. درت له لي ماكارون درت له لو رويال شوكولا درت له لي زيكلير با مال دو شوز. دونك البنات اللي مازالوا ما شافوش الحفله تاع عيد ميلاد ميلان دونك يروحوا في انستغرام وتشوفوهم وفي صفحتي تاني فيسبوك.
كيما تشوفوا لهنا دونك لي سيرفييت طبقتهم يعني ان بلياج تري سامبل و لو تيم دو سا ديكو دونك لو تيم دو سون انيفرسير دونك درنا l'été la mer l'eau donc voilà on a joué un petit peu مع هاد لي couleurs في البلون في البلو et ودخلت هذيك la petite touche marron juste pour casser un petit peu donc voilà هذه la déco كامل ça vient de d'Action le magasin Action, les bougies, le mot pour décorer, les serviettes aussi. Juste هذوك les bouteilles où on حط فيهم le jus de fruits هذوك شريتهم من جيفي. Ça fait un moment déjà. Les ballons pareil donc à Action. Happy birthday. Dommage mais لقيتش le chiffre اللي حوست عليه mais bon c'est pas grave. Donc voilà les bonbons les sachets de bonbons donc لصقتهم في هذاك le support باش نزين بهم le centre de table et tout. Ma pâte sablée تاني راهي واجده parce que راح ندير له دي sablés à la pâte d'amande. Donc voilà surtout البنات اللي طلبوني في انستغرام قالوا لي Amina est-ce que c'est possible de partager avec nous la déco que tu as fait pour Morjane et tout. Donc voilà les sachets de bonbons, les boîtes, les couverts, le chemin de table et tout. Donc voilà. En même temps نعطيكم افكار قلت لكم vraiment pour son buffet ما درتش حاجه كبيره mais j'ai fait l'essentiel et surtout de ne pas gaspiller vraiment je vois pas vraiment l'intérêt de faire beaucoup de gâteaux et à la fin ما يتكلوش donc voilà des petites choses هكذا فرح بيهم mais c'est potes aussi ونخليكم تكملوا معايا ان شاء الله. Voilà, le plateau تاعي كملته تاع لي سابلي فريمون موديل très très simple. Donc درت له هاد الوريدات donc voilà juste pour changer un petit peu la forme ودرت له هادو لي رون donc voilà هادي هي لا فورم اللي درت له et j'ai fait ça هذا ديجا سبق وشاركته معكم في الكاتو تاع العيد ومن بعد دونك خرجت الماتيريال تاعي باش ندير له من بعد نخدم له la pâte d'amande. Donc voilà, الفور تاعي راهو سخون نحطهم يطيبوا 10 minutes pas plus parce que ما يديوش بزاف الوقت. Donc voilà ومن بعد نخليهم يبردوا جو لا فارين بارتو نخليهم بعد يبردوا راه الطياب ومن بعد نشوفوا لا ديكو ان شاء الله. فوالا البنات شفت البارح الله يبارك الميساج اللي وصلوني في انستغرام في فيسبوك امينه ديرينا كيفاش زينتي امينه كيفاش درتي هذيك الورده كيفاش درتي دونك فوالا ان شاء الله نجاوبكم في هاد لا فيديو ان شاء الله تتفاعلوا تاني في القناه تاعي كيما راكم متفاعلين في لي ريزو سوسيو دونك فوالا بور لو بوفي دو نيسونس بور لي انيفرسير الحفلات النجاح هادو هما الطلبات اللي وصلوني دونك لا بروشين بارتي نفهمكم بيان كوم يلفو دونك نخليكم تتبعوا معايا من الاول حتى الاخر. كما تشوفوا هنا البنات هاد لي سابلي البارح بزاف طلبتوني عليهم في انستغرام في فيسبوك قلت لكم ان شاء الله نشارك معكم. هادو ديجا درتهم بور ميلان عام الاول بصح ميلان درتهم له شويه كبار دونك فوالا بور لانيفرسير دو مورجان دونك حبيت ندير ان اوتر موتيف وحبيت نديرهم صغار. اللي درت الميلان دونك لو بوكي لي تي ان بو غران باسكو لي بروشيت كانوا شويه طوال والمره هذه حبيت نبدل درت دي بتيت بروشيت هكذا هذوك لي بتي باتوني ودرت له دي سابلي فورم ورده والثاني درت له دي بتي رومب هذاك لومبورت بياس. دونك فوالا انا ما نستعملش لا باتا سكر ما نخدمش بها سي غار وين نستعمل لا باتا سكر لا بلوبار دو طون تلقاوني نستعمل لا بات داموند دونك قسمتها على اثنين لا بروميير بارتي زدت لها شويه ملون غذائي في اللون الازرق لا كولور بلو والثانيه خليتها ناتورال دونك بهذاك لو موتيف جي اسيي دو تراسي او ميليو باش تجيني تشبه للورده درت لها دي بتيت بيتال في الوسط ودرت لها هذوك لي بيرل تاع السكر في الغوز زينت هكذاك لي بور وحطيت في الوسط فريمون يا با ميو كلا سامبليسيتي منين تجي الحاجه سامبل منين تجي تزيد تبها اكثر واكثر سي تحبوا فو شارجي ديروا بوكو دو بايات ولا بوكو دو فلور هذا يبقى اختياري فوالا فريمون طريقه سهله مهله.
فوالا البنات سورتو هاد لابارتي بزاف طلبتوني عليها مينا كيفاش درتي كيفاش شكلتي على بالكم البنات نحب بزاف ندير دي موديل سامبل وجام بيان هكذا الواحد يخدم شويه مخو ويدير يعني الحاجه اللي تعبر على شخصيته اللي تعبر على موا جو ترافاي كوم سا دونك شويه كرياتيفيتي هكذا الواحد يخدم شويه مخو يلقى يعني طريقه تزيين طريقه تقديم فوالا ما بيرسونيلمون جي توجور في سا دونك فوالا قلت لكم هذاك الدوزيام موديل لي سابلي فورم غون بلون بورت بياس هذاك الاول والثاني دونك الوريده كيفاش زينتها قصيتها بلو ميم بورت بياس جوست في الوسط بهذيك لون بورت بياس فورم فلور لا بتيت فلور قصيت في الوسط باش هكذا كيبان لي سابلي تاعي وفي الوسط درت شويه لا كونفيتور دابريكو باش نقدر نلصق هذوك لي بايات سكري دونك فوالا وخيرت ابوبري لا ميم كولور وهذه هي لصقتهم غير حطيتهم فوق لو سابلي ومن بعد نزين بهم لو بوفي دانيفرسير في هاد لابارتي البنات نكذبش عليكم جيتي فريمون ديباسي و جافي سوبر مال او سيرفيكال جاريفي بلو فينير ما قدرتش نوقف فريمون باسكو جبتها ورا بعضها ما الفا نخدم بشويه بشويه وزادو هنايا ما كانش وقت بزاف وجاوني الاولاد يبا دوكو جي ليسي لا دارنيير مينوت اون بلوس درت لهم في الجاردان يبا دوكو كان شويه سخون الحال سي بور سا جي بريفيري دي لي غاردي او فري دونك فوالا البنات قلت لكم نحط لكم الروابط تاع الوصفات كامل في صندوق الوصف لهنا درت اون غاناش مونطي شوكولا بلون باسكو مرجان ما ياكلش الشوكولا نوار دونك درت له شوكولا بلون كيما يحبها ودرت فيها شويه كولورون اليمونتير باش تجيني اسورتي مع لا ديكو ولهنا درت جوست اون بتيت روزاس ما حبيتش نكثر بزاف لا غارنيتور باسكو الاولاد ما يعني ساصايا نكثروا لهم بزاف وزينت بهم لي كوب كيك تاعي لهنا كانت حالتي حاله يديا مطليين بالكولورون لي غون خلاصوا لي لقيت واحد الغون مقطع لبستو كملت به لا ديكو تاعي دونك فوالا جات هذه هي طريقه التزيين جاو فريمون متحوفين باين ونخليكم تكملوا معايا حتى الاخر ان شاء الله Voilà البنات لهنا j'ai pris vite fait donc j'ai pas pris le temps vraiment pour filmer comment j'ai décoré ma table كيفاش زينت parce que درت لكم une partie وين en fait واش راح نحط وهذاك منين شريتها دونك جي فيتي تو سا او ميم طون مع الاولاد دونك لو طون اللي حطيت لهم لي شيبس لي كوب كيك شوكولا درنا لا بوز لعبوا في الماء تو سا دونك فوالا لي كوب كيك قلت لكم الروابط كامل نحط لكم في صندوق الوصف ودركا نخليكم دونك جوست جي راجوتي دي كوكياج pour rappeler le thème de cette déco la mer l'été l'eau donc voilà خليكم تكملوا وان شاء الله نرجع لكم من بعد باش نكملوا l'anniversaire. On se régale ou pas? Allez. Donc là les garçons c'est des sablés à la pâte d'amande et des cupcakes à la vanille qu'a préparé Morjane. Miam miam. Allez servez-vous les garçons. Servez-vous. C'est quoi ce que J'en ai encore à l'intérieur, c'est juste que j'ai pas tout mis. C'est quoi ce qu'il y a dessus? C'est des dragées. Oh, merci. Il n'y a pas des amandes Morjane, n'aie pas peur. Hein. Oui, parce que comme tu es allergique... C'est tout dur, c'est trop bon Morjane. Bravo Morjane, elle est jolie ton cupcake, hein? T'as bien travaillé. Bon appétit les garçons. Et après vous allez vous baigner, d'accord? Allez. Goûte Morjane le sablé, il est super bon. Montre Morjane à l'intérieur, c'est comment? T'as fait un coup? Miam miam. Les bananes pour la recette de popcake, vraiment très facile à réaliser. Donc le reste de ma génoise au chocolat, donc ضفت لها 2 cuillères à soupe Nutella, لميتها شويه وقطرت فيها شويه مزهر pour parfumer la pâte وشكلت دي بتيت بول دو بات حطيتهم يبردوا ومن بعد حطيت فيهم شويه كلاصاج رويال درتو بالسكر غلاس ما حبيتش بزاف نكتر السكر دونك فوالا هذه هي وصفه فريمون تري سامبل à réaliser. T'es Martial? Ouais. Montre-moi, t'as fait un croc? Alors, qu'est-ce que t'en penses? Trop bon. Et toi, t'as goûté? Ouais, c'est super bon. Je voulais pas mettre trop de sucre en fait. Donc il reste la part, il reste 2 pour... parce que Morjane il mange pas, comme il a des allergies. Mais bien, il se régale Martial.
Bravo. Bravo. Allez, Amina, gossel. Super. Allez, bravo. Magnifique. فوالا حنايا كملنا الحفله تاعنا فريمون جوزنا واحد العيد ميلاد اكثر من روعه ما شاء الله اون ايتي سوبر كونطون سورتو مع عالم البراءه مع الاطفال يعني فريمون سوبر بيان فوالا مرجان حبي يقول لكم حاجه Merci beaucoup pour les commentaires. Avec maman, on a lu et il y a eu de très très jolis commentaires. Ça m'a plu. Ah bah t'as vu, c'est gentil, tu dis shukran. Shukran. Voilà. À bientôt. Voilà, merci Marjane. Donc voilà البنات انا تاني نخليكم ما تنساوش un petit pouce bleu. بارك الله فيكم. فضلا وليس امرا. اشتركوا في القناة si ce n'est pas encore fait ونقول لكم سلامة.